اللهم كن لوليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليم وحافظم وقائدم وناصرم ودليلم وعينا حتى تسكنه رزقات وان وتمتعه فيها طويلا الہی پر آشوب دور اچ مومنین دی محافظت فرما جو بیمار صحت عطا فرما جو مقروض قرض ادا فرما الہی ناموس دی محافظت فرما اس ذکر دے صدقے مالک سارے صغیرہ کبیرہ گناہ معاف فرما الہی مومن مخصوص پریشان ہے پریشانیاں دور فرما مومن مخصوص دا بیٹا بیمار ہے مالک صحت عطا فرما ہادی برحق سلطان زمانہ یوسف سیدہ ولی الاسر دے ظہور تاجیل فرما آمین ساری اکھاں نو مالک دی زیارت دے قابل بنا اس مجلس آزاد ثواب بطفیل چہار دا معصومین بانی مجلس دے مرحومین دے روح پر فتون و عطا فرما یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد سلمان صلی علی محمد کوشش کرو صلوات سارے مومنین مل کے یک زبان اللہم صلی علی محمد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي نور قلوبنا الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبي ذات بلند سلامات محمد تھکے بیٹھے کوشش کرو صلوات باواز بلند کرو الصلاة والسلام على وزيره وخليفته وابن أمه علي بن أبي طالب أمير المؤمنين نعره زینت المسجد والمنبر فاتح الوعد والبدر والهن القدائد وسدیائی چونکہ رات تک کافی وقت گزر چکے السلام على سيدة الجليلة المخدومة المظلومة المحرومة الميرة آخر
کہ سمجھ گئے ہو تے خنجر ہیٹھ نماز پڑھی گئی مومن عبادت کی تھی جیڑا بارگاہ حسین جیو مومن آئی رومنے ایک اور وین کرنے نا ممکنے کہیں سمجھا ہوئے جو شاید بھرا دیگر لے کٹھائے تے بھین پیشیے لے لٹیے کتنی دیر آئی بھرا دی شہادت تے بھین دی لٹے چھے شاگردے جلیوں اتنی دیر آئی آدھی اجاں خون تہر تہدی گردن دا تے میرا ویرن باندھنا تھے ایک دستا گھین گستا خاندہ شمر خیام اچگی جنا چپ کر کے میری سطر سنیے بیبیا دیے بہن دیر توڑی تڑی بھیڑ دا خیمہ تے گستا کھلٹے دا ریا جڈا لان لگے دور دی تڑی نے تیرا قتل میں کون رو پے ہو کافی وقت دی مجلس شروع ہے مجلس کو میرے تے مکنی نہیں میرے بعد اور دے کافی مدائر میرے بعد بھائی عدنان صابر بھی موجود ہیں بابا زرگاہ بادشاہ جی وہ بھی بیر تشریف رکھتے ہیں اس وقت والے امتحان تک گننا نہیں تے نہ ہی آپ امتحان لے ہونا می میں چار سطر لکھاں دی پڑھن لگا ممکن ہے کئی بندے دے ذہن چ ہووے جو میری سین دی چاچا چادر لتھی تے صرف سین زخمی تھئی میری ہر چہرے تے نگاہ عزت والے مومن بیٹھے ہو پردے چبان والی ہیں میری ماما مہنا ہر بی بی دا سر زخمی آئی جدا چادر لتھی چادرائیں نہ ملائیں نے ہتھاں نال نہیں لہائیاں میری سہنی دیا چادراں نیزیاں نال لتھیاں میں بالکل وین دے قریب آ گیا عزت والے مومنو چونکہ میرے امام دا محرم کو جس ویلے آخری ودا کیتا ہے نا بہنا نال تو میرے امام کھڑ کے آکھائی پردے داراں نو سراں دیاں چادراں پٹیاں مضبوط بھر لو بیویاں پوچھا آئی چونکہ تاری فطرت ہے نا مظلوم دے غم وچ رومنا آواز آئی مولا کیوں پہ آکھ دے فرمایا جداں عورت تیز قدم چاہے تو ردا جھڑ دیئے جداں مرد تیز قدم چاہے تو امامہ جھڑ دے میرے امام نسائی میرے بعد لٹ پہ بننی ہے مسلمان علی دیاں دھیاں کوئی میں لٹے اللہ نہ کرے کہ جنگل نو لگ بنے بھا تے کہے شکاری دی بھا دے بعد دیکھو کہے پرندے دے بچے گھونسلے چ رہے بنے پرندے دی کیڑی حالت ہوندی ہے کہے ویلے سجے پرواز کرے سی کہے ویلے کھبے کہے ویلے بلندیاں چ بن کے تے اپنی بولی ہے چیخ چیخ کے اکسی میرے بچے بچاؤ شاگرد زلے ہوئی حالت علی دیاں دھیاں دی آئی اڈو بھائی اڈو میری سینا دی شامی و حیا کرو میرے نو ویر کٹھے ہو او سادات و غیر سادات
مسلمانا کیسے نام نہاد مسلمان ہیں، بھالائی چوگردوں بھالائی نے، اے نہیں جو ہے خیمہ جلیا، بی بی بے خیمہ چ گئی اور چادریں سوکھیاں نائن لتھیاں، کل ڈاہ منٹ پڑھنا چاہنا می سادات وغیرہ سادات جنہ چہرے تے سوال یا نشان ہیں انہوں واسطے ستر پیادہ معافی دے سو، جتنے آزادار موجود ہو جتنے سادات میری مجلس وچ موجود ہیں، چادر سوکھی نہیں لتھی، چادر دے کول شمر دے ہاتھ جائی، دوجا علی دی دید ہاتھ جائی، بی بی دی قتل کر دے میری چادر نہ لوٹ، میں اٹھارہ پھراواں دی بہن حصہ مل گیا، ماں حسین دی تواری نسلن کھائیں دا محتاج نہ بنائے جی، بسم اللہ کرم میں ہزار دفعہ کھاں سائی دی نگری چادر سوکھی نائی لتھی، شمر اپنے دو چھکیں دائی، بی بی اپنے دو جدا چادر لوٹ لئیے، کتے دا بچہ کہے شہید لاش تے نہیں گیا، اتھے آئے جتھے غازی ستا ہویا، ابا دی لاش تے چادر رکھیا دا غازی جد برکے دا جامن ہے، بغیر چادر دے نماز پئی پڑھنی، کوشش کری ہائے کر چھوڑی، بسم اللہ کرا میں نو کرا غیرت مندوں، جد چادر لہ گئی میری زین خیمے جل گئے، چادر لتھی ہوئی ہر بی بی دا سر زخمی، غیرت مندوں جے سہارا دیونا او من دریا تے کش گیا، نو بھراواں دیاں لاشاں کربلا دی نگری اچ سرخ دھاری خیمے جلے ہوئے، میری سائن پتر کچائے جلد خیمے چوں، راویا دے میری ٹھے بی بی بار بار خیمے چ گئی ہے، میں آکے بی بی اپنے آپ کو نہ جلا، قیمتی مال ہی چھوڑ دیا دیا، ہٹوان تیرا لگدا جو کچھ نہیں، جڑے ماتمی ازادار بیٹھے نوجوانوں تواڈے حصے دی ستر پہ پڑدا عزت والے مومنو، راویا دا میں ڈٹھے جدا باہر آئیے، میری سین کوئی سامان لائی کان تے بیمار کچھ آئیے، مقتل دو اشارہ کر کے دیے تے اکبر چایا بہو کھا، تے چایا مشکل میں سجا دے تے سایاں کڈیاں، آخری وین بھائی عامر زندگی دراز ہوئی، خاندان نال بچیاں نال آباد و شاد ہوئے، چھڑے دا پیاؤں بال تے زاکری دا جوڑ ہی نہیں، نال زیادہ وقت ہی نہیں، مجبوری ہے دامن وقت جو وسعت اتنی ہے، میری سین جدا آئیے بیمار کو سمایس، راویا دا میں ٹھیک بچیے جد دامن کو بھا لگی ہوئیے، آدھے میں پانی پیتا ہویا بچی تسی آئی، رومن والے مومنو آدھے میں بھج پیا بچی چند قدم چائے، وقت بچی جان پئی ہے میں قریب آیا، آدھی نیڑے نہ آوے میں سیداں دی غیرت، سارے جوان مارے گئے میرے بھرا مارے گئے، یاد ہے میں کنڈ کر کے دامن دی بہا بجھائیے، میں پوچھے بی بی کدے میں نہیں آدھی نجف، عزت والے مومنو جد نجف دا نا آئے میں اکھرا کیویں جانی آدھی تو ہٹون، میں دادے کو گلے دینی آدھی دادا آگے پتر مری دے رہنی، ہون دھیاں رو گئیاں تواڈا اتنا رو پاؤنا ہی بہت بڑی بات ہے، میری سین مقتل والے پاسے ٹری، بی بی حق لیتی بابا دھی رول گئی، پترا تلوں آواز آئی لئی آئی لئی بی بی بابے دو ٹری، غیرت مندو میری سین ہوں پور شماری کیتی ول سب جد بال گنے، بی بی آدھی میں ٹر پئی ہاں مقتل شہر، ایک بزرگ ذاکر دا وہن پڑھنا درجات بلند ہون باوے چھتری والے دے،
ਉਹ ਫਰਮਾਉਂਦੇ ਹੁੰਦੇ ਹਨ ਮਗਦਲ ਜਾਈਏ ਬੀਬੀਆਂ ਦੀਏ ਸ਼ਬੀਰ ਸਕੀਨਾ ਆਈਏ ਗੈਰਤਮੰਦੋ ਇਹ ਵਹਿਣ ਸੁਣ ਲਿਆ ਹਰ ਮੂੰਹ ਦੀ ਹਾਏ ਨਿਕਲ ਵੈਸੀ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਆਖਾ ਮਾਸੂਮ ਆਈਏ ਮੇਰੀ ਸਹਿਣ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਬੋਲੀਏ ਜਦਾਂ ਦੂਜੀ ਦਫ਼ਾ ਬੋਲੀਏ ਸ਼ਹੀਦ ਆਜ਼ਮ ਦੀ ਲਾਸ਼ ਤੜਪ ਗਈਏ ਤੇ ਬਹਿਣ ਦਾ ਮੁਖਾਤਿਬ ਹੋ ਕਿਆ ਤੇ ਨਾ ਉੱਚਾ ਬੋਲੇ ਪਿਆ ਨੋ ਲੱਖ ਸੁਣਦਾ ਹੀ ਤੇ ਧੀ ਕੋਲ ਮਡੇ ਨਾਲੇ ਖੂਨ ਪੁੰਝੇ ਦੇ ਮੇਰੇ ਸੀਨੇ ਤੇ ਸਮ ਗਈਏ ਰੋਵਣ ਵਾਲੇ ਮੋਮਨੋ ਕੱਪੇ ਗਾਲੀ ਚੋ ਆ ਜਾਈਏ ਹਾਈ ਡਰੀ ਹੋਈ ਸ਼ਿਮੇ ਰਧੀਆਂ ਝਿੜਕਾਂ ਦੀ ਤੇ ਮੈਂ ਕੁਹਾਲ ਸੁਣੇ ਨੀ ਰਹੀਏ ਹੁਣ ਲਾ ਜਾ ਕਰਾਣ ਛੋੜ ਦਿੱਤੀਆਂ ਸਤਰਾਂ ਆਵਾਜ਼ ਵਧਾਵੀ ਮੇਰੀ ਸਹਿਣ ਚਾਹੇ ਧੀ ਨੂੰ ਆਦਿ ਇੱਥੇ ਸੰਭਣ ਦੀ ਜਾ ਨਹੀਂ ਆਦਿ ਅੰਮਾ ਜੇ ਸੰਭਣ ਦੀ ਜਾ ਨਹੀਂ ਵਤ ਬਾਬੇ ਕੋਲ ਅਸਗਰ ਕਿਉਂ ਸੁੱਤਾ ਹੈ ਆਵਾਜ਼ ਆਈ ਪੁੱਤਰ ਆਈ ਤੂੰ ਧੀਏ ਮੇਰੀ ਸਹਿਣ ਚਾਹ ਕੇ ਧੀ ਕੋ ਮਗਦਾ ਲੈ ਜਾਈਏ ਜਿੱਥੇ ਸੱਜਾ ਸੁੱਤਾ ਹੋਇਆ ਰੋਵਣ ਵਾਲੇ ਮੋਮਨਾ ਉਥਾ ਕੇ ਮਾਸੂਮਾਂ ਕੋ ਬਿਲਾਇਸ ਇਹ ਪਰਦੇ ਚ ਬੈਠੀਆਂ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਸਾਵਰੇ ਜੇ ਜੇ ਅਮੀਰ ਹੋਵੇ ਧੀਆਂ ਔਖੇ ਵੇਲੇ ਪੇਕੀਆਂ ਨੂੰ ਯਾਦ ਕਰਦੀਆਂ ਖੈਮੇ ਜਲਦੇ ਪੈਲ ਬਿਮਾਰ ਨੂੰ ਸਵਾ ਕੇ ਮੇਰੀ ਸਹਿਣ ਨਜਬ ਦਮੋ ਕਰਕੇ ਆਦੀਏ ਨਹੀਂ ਆਗ ਬੁਝਦੀ ਤੇਰੀਆਂ ਧੀਆਂ ਤੂੰ ਤੇ ਸਾਡੀ ਕਰ ਬਾਬਾ ਇਮਦਾਦ ਆਵੇ ਮੁਸ਼ਕਿਲ ਉਹ ਧੀਆਂ ਤੇ ਆਂਦੀ ਪੇਕਿਆਂ ਦੀ ਬਹੁ ਯਾਦ ਮੇਰੀ ਸਹਿਣ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਬਾਬੇ ਕੋ ਸੱਦਾ ਮੈਂ ਆਪ ਦੇਖ ਆਇਆ ਨਜਫ ਗਈਆਂ ਇੱਕ ਪਾਸੇ ਅਬੁਲ ਬਸ਼ਰ ਆਦਮ ਸੁੱਤੇ ਹੋਏ ਦੂਸਰੇ ਪਾਸੇ ਆਦਮ ਸਾਨੀ ਜਨਾਬ ਨੂਹ ਸੁੱਤੇ ਹੋਏ ਨੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਬਾਬੇ ਕੋ ਸੱਦਾ ਤੇ ਗਿੱਲਾ ਦਿੱਤੇ ਅਲੀ ਨਜਬ ਚੋਣੇ ਆਦਮ ਪੁੱਛਦੇ ਕਿਹੜੇ ਤਿਆਰੀ ਨੂੰ ਹੀ ਪੁੱਛੇ ਫਰਮਾਦ ਲੱਗੇ ਪੁੱਤਰ ਕੁਸਦੇ ਰਹਿਣ ਹੁਣ ਮੇਰੀ ਧੀ ਦਾ ਪਹਿਰਾ ਸ਼ੁਰੂ ਹੈ ਗੈਰਤਮੰਦੋ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮੇਰੀ ਸਹਿਣ ਸੜੀ ਹੋਈ ਚੋਪ ਜਾਈਏ ਜਵਾਨੋ ਪਹਿਲਾ ਚੱਕਰ ਵੱਲੀਏ ਥੱਕ ਪਏ ਉਸੋ ਤਰ ਜਜ਼ਬਾਤ ਦਾ ਅਹਿਸਾਸ ਹੈ ਪਹਿਲਾ ਚੱਕਰ ਵੱਲੀਏ ਤੇ ਅਲ ਹਾਫਿਜ਼ ਵਲ ਹਫੀਜ਼ ਦੀ ਸਦਾ ਬੁਲੰਦ ਕੀਤੀ ਇਸ ਗੈਰਤਮੰਦ ਸਾਹਮਣੇ ਹਬਜ ਦੀ ਸ਼ਹਿਜ਼ਾਦੀ ਦੀ ਦੀਦ ਪਈਏ ਅਲੀ ਦੀ ਧੀ ਵੱਧ ਕੇ ਲੁੱਟਣ ਵਾਲੇ ਆਉਂਦੇ ਪਏ ਨੀ ਆਦੀਏ ਤੂੰ ਹਟ ਵਨ ਮੈਂ ਆਪ ਰੁਕੇ ਨੀ ਆ ਸਾਗਰ ਦੇ ਜਾਲਿਓ ਮਰੀ ਸੈਣਾ ਦੀ ਘੋੜੇ ਸਵਾਰ ਰੁਕਵਨ ਮੈਂ ਨਜਬ ਦੇ ਵਾਲੀ ਦੀ ਧੀਆ ਘੋੜੇ ਸਵਾਰ ਨਹੀਂ ਰੁਕਿਆ ਬੀਬੀਆ ਦੀ ਘੋੜੇ ਸਵਾਰ ਰੁਕ ਲੈ ਜੇ ਮੈਂ ਗਾਜ਼ੀ ਨੂੰ ਸੱਡਾ ਘੋੜੇ ਸਵਾਰ ਕਰੀਬ ਆਏ ਵੈਣ ਕਰਕੇ ਰੁਲੇ ਮੇਰੀ ਸਹਿਣ ਇੱਕ ਹੱਥ ਘੋੜੇ ਦੀ ਵਾਗ ਚ ਪਾਏ ਦੂਜੇ ਹੱਥ ਨਾਲ ਪਰਦਾ ਬਣਾਏ ਇਸ ਘੋੜੇ ਸਵਾਰ ਨਹੀਂ ਰੁਕਿਆ ਬੀਬੀਆ ਦੀ ਘੋੜੇ ਸਵਾਰ ਸੁਬਾ ਮੈਂ ਲੁੱਟੀ ਗਈਆਂ ਯਾ ਹਲੀ ਰੁਲੇ ਸਮਝ ਗਈ ਏ ਕੋਈ ਗੁਰਬਤ ਰੋਵਣ ਵਾਲਾ ਆਪਣੇ ਮੇਰੀ ਸਹਿਣ ਵਾਗ ਛੋੜ ਦਿੱਤੀ ਏ ਬੀਬੀਆਂ ਵਾਲੇ ਪਾਸੇ ਆਈ ਆਦੀ ਮਾਈਆ ਕੈ ਕੋਲ ਚਾਦਰ ਹੋਏ ਦਿਓ ਮੈਨੂੰ ਗੁਰਬਤ ਚ ਬਾਬਾ ਮਿਲਣਾ ਹੈ ਆਦੀਏ ਮੈਂ ਅਲੀ ਦੀ ਧੀਆਂ